تمل ناڈو میں شراب کی 717 دکانیں بند، چیف منسٹر سی جوسف وجے کے احکام جاری کر دیے۔ خواتین اور بعض سیاسی جماعتوں کی نشے بندی پر عمل آوری کے مطالبے کے بیچ چیف منسٹر تمل ناڈو سی جوسف وجے نے منگل کے دن 717 سرکاری ریٹیل شراب کی دکانوں کو بند کر دینے کا حکم دے دیا۔ ان میں 274 وہ دکانیں شامل ہیں جو عبادت گاہوں کے قریب واقع ہے۔ سرکاری بیان میں کہا گیا کہ یہ اقدام عوام کی فلاح و بہبود کو ذہن میں رکھتے ہوئے کیا گیا۔ وجے نے شراب کی ریٹیل دکانوں کو بند کرنے کے احکام جاری کر دیے۔ اپوزیشن ڈی ایم کے نے اس اقدام کو محض PR قرار دے کر اس کا مذاق اڑایا۔ تمل ناڈو میں شراب کی فروخت حکومت کی آمدنی کا ایک اہم ذریعہ ہے۔ سرکاری بیان میں کہا گیا کہ عبادت گاہوں کے قریب واقع 276، تعلیمی اداروں کے قریب واقع 186 اور بس سٹینڈز کے قریب 250 دکانوں کو آئندہ 2 ہفتوں میں بند کر دیا جائے گا۔ بیورو رپورٹ، AHN نیوز۔ ஓர் உறுப்பினரை கொண்ட கட்சிகள் இங்கே இடம் பெற்றிருந்தாலும் அவர்களுடைய கருத்துகளுக்கும் அதிக எண்ணிக்கை பெற்ற தமிழக வெற்றிக் கழக உறுப்பினர்கள் தெரிவிக்கும் கருத்துகளுக்கும் சமமாகவே மதிப்பளிக்கப்பட்டு நல்லவை ஏற்கப்பட்டு அல்லவை நிராகரிக்கப்பட்டு ஜனநாயகத்தின் இதயமாகவும் மூளையாகவும் இப்பேரவை செயல்பட வேண்டும். அதற்குரிய வகையில் பெருமை வாய்ந்த வரலாற்று சிறப்பு கொண்ட இப்பேரவையை நடத்தி செல்லும் பண்பை AHN न्यूज के YouTube चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को दबाना ना भूलें ताकि आपको हर नई आने वाली वीडियो का नोटिफिकेशन बर वक्त मिल सके।